يا الله استر. هذه سائلة جبلة. اليوم الخميس 15/8/2024. ينقضوا الناس. الماء دخل للبيت. ما كاد الرباط هذا يفلوت احيانا، والله انه يفلوت. والله بعدين واحد يغرق. هذا ادريس يستطيع يمسك بقوه يا دوب ما تلاعب. لا ماسكنه بحبل. هذه مش ربطه يا جماعه الخير. ستر الله، ستر يا الله، الله سترك يا الله، ستر الله، ستر الله يا رب الطف، يا الله سترك يا الله. لا ما هي وحي كبيرة تستطيع تطلع تسعة الكاس. ابعدوا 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 كلكم بداخل السطوح يا عيال الكلب. يا رب استر، يا الله استر عليهم، يا الله استر عليهم. هذاك الباب حقهم، ها هذاك، هذاك هناك الباب انكسر عليهم. الماء يدخل من الباب. هذا ينحب. بو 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 لو بو لو فتحة كان من طالع يا عيال الكلب. والله انه بو معه فتحة من طالع. حسبنا، حسبنا الله عليهم. مين بالنداء؟ يدروها هم علشان الادوار اللي فوق. نحن الطاقة خرجوا. ها كيف يخرجوا يعني؟ هم مجدورات مجدورات يدروها. جرس صغيرة هذه. دخل العمالة اللي هنا غزة. غزة العمالة اللي كان هنا. لا لا طلع من فوق الجسر. حامي صغير. ماش حامي بسيط، ما هوش قادر مرة. ايه طلع من فوقه. يا رب استر. واحد يسوع. على مبلولك والدي. لا تمام قوة. يا رب استر، يا الله استر، يا رب استر. هذا عقل صغير هذا. وعذبوا الكبيرة الأم. قد طلعوا 4 أو 5. قد طلعوا من أولهم يطلعوا. البيت ملان. وطفل صغير كان كسر الباب دخل. ايه الله يستر، الله يستر. بعد الغريبة اللي يجي كذاك ما اللي يجيش كذا. نو طلع لا هناك. لا ماشي كذا. هذه ضربة السيل دائما. ايوه ايوه بعد تضرب هكذا. ايوه كم عابنا داخل؟ ملان البيت ملان. هذا النونو. كما له نونو صغير. هذا النونو. من النونو الصغير طلعوه أول. كيف يطلعوه؟ بالحبل وطلعوه. ايه الله يستر. عقبال ابو عقبال.